شكرا بارك الله فيك شيخنا وهرينتي وحا كجيرتي سؤالها اللي ويديي او كدبنا كدشن هذا الهينت وحا كميدها دولكا ان لو قيبي مثلا دول مسلم iyo dhul mesela gaalo ay muslimiin ay san deganeen marka mas'aladaas ayada mas'aladaas marka aad fiiriso ma mas'ala ku qotonto hadiis iyo quraan iyo nas noocaasaha mas'a waa mas'alo ay ka badan tahay dhinaca fiqiga ijtihaad barakallahu fiik a'udhu billahi minash shaitaanir rajiim bismillaahir rahmaanir rahiim wa salaatu wa salaamu ala sayyidina muhammadin wa ala aalihi wa sahbihi ajma'iin subhanaka la ilma lana illa ma 'allamtana innaka antal 'aliimul hakiim رب علمنا ما جهلنا وذكرنا ما نسينا وانفعنا بما علمتنا وعلمنا بما ينفعنا إنك أنت السميع العليم جزاكم الله خير أخي وسؤال مهمة مسألة ذن وحيله جن أصوليين تتحرر محل النزاع هاي الدود أنت بدن مركي فروع ذي هذا لقلو وأصل كذا أن لقهدل ما أنت لمانيس مسألة أصلك هو أن مسألة اجتهادي وتوقيفي معها وتوقيفي حليله وحي النص قدعي كسو أرورة شرع الإسلام كتاب سنة إحارة تميان ومركز عدل ميل لغة لحظة أنجرين وحليلة لا اجتهاد مع النص نص سوجو ملي اجتهادي كرم لكن هذا النص قصور ورمال هو مسألة وفق هذا اجتهادين وانا طروفها يكو حيرين أي مركز أي اجتهاد مركز تنكو بنين أي دولة فيرين أي مصلحة الدين ee maslahada muslimka baninka muslimka wax u roon iyadoo la fiirinayo ayaa qolo kasta ay taariif gaar ah siiyay wadareedka taariiftooda waa isku qalaafay markii daarar ay qaybiyeen daar kufri iyo daar islaam markii u qaybiyeen taariifka isku qalaafeen xana bilada taariif ay leedahay maalikiyada shaafiicii taariif ay leedahay maxaa daar islaam maxaa la dhahaa waa yu hadii ay nas ay lahaa leedahay isku ma qalaafeen hatta taariifka min kasta wuxuu sheegi lahaa marka qaar waxay asalka ka dhigeen muslimiinta meeshii joogto inay aamaan helaan oo shariicada islaamka ay dabaqo karaan sidii maalikiyad oo kale xanaabilada ugu daran waxay yiraahdeen waa xukunka islaamka in lagu xukumo oo xukunka islaamka inuu meesha uu qaaim ka ahaaday qabaan oo dowlad muslim waxaa la dhihi karaa daarul muslim markii shariicada isku dabaqayo walidaalika qolooyinka xag jirka ah waxaad moodaa madhabkaas inay qaateen oo haddaa dowladahan oo soo muslimiinta islaamka isku dabaqaynin jihaaday ku qaadayaan maxaa yeelay وعلين دول مسلمة دارتو دار الكفر وهاي محايا مرهتان لغو دقمين مرهتان لغو دقمين تطبيق حنا بلدة بينما إيه حنفيدي وشافعي إنه ظهور الأحكام الشريعة كصوت ظاهر تكلية أي قبان بعد الشافعين وقبان سيدي إمام رملي وكالي ركبة أي حق ما يقان قفك الدين تأسالة مركي النصوص لو نقضاني وحل لبد بادنا ولدها دارتو لغو مقعب كفرنه waxay ahayd sababta diinta darteed ahayd qofka diintiisa inuu shaacirteed ku muujisan karo markaas hijr kuma waajibto maxay aayad ahayd alam takun ardhaha waasi'ata aayadaas markaa tii sabab nusul fatahajiru fiha ahayd waxay yiri kun mustadcafina kunna mustadcafina fil ardi yiri waxaana diinta lana ogoleen aad dabaqno ay qiil ka dhigteen markaas aliid maxaa diintiin meel kale ugu dhaqaweyseen لبا أيد لبا أربعة لقى فهم ألم تكن أرض المسلمين لما دهن وإسلام كدين تهمر دي أرض المسلمين دي القرآن كله شيء لها ولا كل سار لا أرض أرض المسلم أرض لكلا له لا لك أرض الله يا ليري أرض إلهي مع وادي ويسين بل ومعناها دين تأ استعلافك أكو شيكتين وني لقى أود بتي ولذلك ضحاك تفسير قول مكة أولى بتد وحليه هنا أيضا حكوا سودك تقول منافقين ومكة وجوكتي وإسلام كوريك قرصج إعلان جرين لكوس وحيك أهايم با مسوه هاجرين dagaalkii badar ay soo raaceen marka dadka marka munaafiqiin bay ahaayeen marka munaafiqiin ahaayeen waxa leeyahay marka beena sheegaysaani maxaad haddaa diinta hartaan la dabaqataan oo diintiina muujisaa maxaa u soo haajir weyseen aayad sabab nusuulkaas marka mafhuumkeeda muqaalabkan waxaa lagu fahmaa sababtay u soo haajir waayeen oo loo yiri maxaa aayad u dhihi maxaa u haajir waa diintooda ee maaha dhul ahaan in loogu soo haajiro maaha marka masaladaas ayaa marmarsiinyadoodii baa lagu ciriiriyey marka gartay sheekhana sidoo kale ilaahay wuxuu leeyahay in al-arda lillahi yurithuha man yashaa min ibadi wal-aaqibatu lil-muttaqin waxaan rabaa follow-up question meesha dhuhuru shacaa'ir al-islaam aad tiri in shacaa'irta islaamka ay ka muuqato kuwa qabo dhuhuru shacaa'irtaas specifically maxaa ka mid a sida aadaanka iyo kale mid naxam shacaa'irta waxaa ka mid a salaad in lagu ogol yahay salaadana calaamadeeda aadaanka waa ciilaan waqti duquul waqti waaye shacaa'irtu ka mid yahay maxaa yeele nabigu calayhi sl slam xadiiskii bukhaari ayaa dhahayo inuu dhihi jiray ma geli jirin meel dad dira ama asaga oo la socdaba sariyi hadduu diraba wuxuu dhahayay aadaanka dukumalakaana laa yuq
غير دقالكم مقاذين معايا شعائرته كم حتى وحلي هالقف إنه أقدمنا يا لقيا بعرفت هذا مرك مرة هدي الأقدمة فكفوا أيديكم مركو ضد درم ليجري إذا سمعتم من مؤذن يؤذن فكفوا أيديكم هقلنوا ليجري دقالكم مقاذنا مرك تاسا كينيس مرك إن مسألة الشعائر شعائر الإسلام كل إلى النايب وقفك دوب ودن كاس قولي هاي مرك الدين تساف معنى هذا حكمته كوجر سمحيتها ميل دين تدي لو فافينا يقول يا دين توافا في ساب مقصدك او جهاتك لو قال الاعلاء كلمه الله وحاب لي هي الكرابه ما دام ديت قول يا دين تو دين استحري ودبقان ان هدي ثينك امريكان كي قال قال جو مسا سو اسلامت هذا دات مسلمين هدي اخر لين مسو اسلام الهاي مرك الدين تاس اني هو اركان يو رحمه يو مع شريعه حرقتين اي دين سو جلسي ولذلك ان بعض العلماء وحقبان واجب مكو ان قفكه انه كهجرو ده قلده قفكه او دينتيس او مش كو دقنايه انه كبخ ما ما يلي دينته و قما قصدكيده يو فلينيا ان ولذلك ارضي سدو كل ان مساله اجتهاده وحا كو تسايو ان زمن كي كحرنته هاي النبي عليه الصلاه والسلام واجي هورا و خدها هي مكه على سو هاجرو يري حتى علمت كون ارضها واسعه قد كان حلي مكه الهجره ان سو هاجران اهيد واجب اهيد او ان لو هارين هلكاس لكن مركي منو ما كفر و لا هجرت بعد الفتح حديث كاس عام واي ميل او لو هاجرو هايو ما جرتو الا بعد الفتح معناه هذا حواي ان هجري اي جرين دتك ما كانوا ماشي ان سي جوغان دتك كلام ميل كاست اسلام اي كجر اول هجره اجر له هلي ومن كان فمن كان هجرته الى الله ورسوله ورسوله فهجرته الى الله ورسوله سوما ان مركا لكن مركو لا لا هجره بعد الفتح مركي لي يري حديث عام واي او نكر ومن في واي وفتحي دنا فتحي كانت مكي لفورك بعد على هجرنا لديدي ان بلد او هاجرت ما لكن هدي دينته هذا لو غديبه مرك او مركاس واجب يكون تام حي وحا اسو هاجريس دينته واي نعم بلدك او قالده وا كفتنا بدن يحي ان بلدها كلا او ددك مسلمين تي وبدي هيني لكن رقم حاجر ودينته تو سكسسفل كل نقطه هذا لكن شيخ هذا ترى هذا لك انت عام كدكتاتره ترى ان لسه هاجره واجب هذا ترى هاي معنى هذا لب حاله ذاتك نقنايا ذاتك جوجو دين بي ميكو جوجان وسؤال شو معنى ذاتك دين بي اوغوش هذه دين بي كجران هذا ترى هاي ما لا اقول لك دين بي جوجا وكان ملك هذا جو ومركز واخ كسو شيغ ذاتك دهاي غالده ودنكود كو نول دين بي كجران مخي اوسو بخي وايين مخي هجرته واجب كو دغاي مركي هجرة واجب معها لكن إنك دينتي سعف سدا واجب يقطع لكن الله بلد كان مسلم ولذلك وحان شيخنا فقهاء القلاف قد حكمتها قالوا حين السلطة حكم كي دولة دي قال اي تهي حكم كي قال او هاي حتى مسلمين هاو بطناتو وحلين السلطة دي فيرين ولذلك ولك هجرة مركز سيدة حتى إثيوبيا كينيا إن لك هجرة نقيسة مسلمين وبطن سلطتها الدليلة وصبح ذي إمام شافعي حكسوس هذه دارتي إيه لبا لقيبنا لبا لسكوها ستكفري دال أحد دال دال مع هذا كينا حي المسلمين تدولة بدني فرتين مركي فرتين دولة وحاجرة وهيشيس إلى قالين إن الدقال قادن إيجن الدقال قادن والمسلمين تجوكتن إضافان لم كاسي إقاتن مرك دام العهد الله كواس محل الله دار الكفر المكون نوره دار المشرك المكون بس إنه كمل نور قال كحكومه هشيس يكون هشيس يكون لي ده يكون لي مرك مسألة هشيس كأم ده حتى عصر كأم عصر كأ يعني أدو بدن يسوع وحصوب بح قول أفراد حصوب بح إمام الشخص نبي تيمية أسن وحلية مقول كمرك يا قبصدين العراق السلطة دي قال إن خاتم مرك محلية العراق وعاصمة المسلمين هي بغداد ما ليه كنا دار الكفر وغبة التاريخ أو تاريخ مرك على الله حوك لو قبص صدق مركو حيو دار مركبة الله وير مركبة في الواقع أسكر سارة أسكر سارة أنت المسلم يقال الله مركو مر اجتهادية محاكاة سوى بحيس مركا شيخنا هالكاس مثلا علم ماذا ماشاس جوكتو إن إلهي أصينا يو أيها فسح قيمين تا سي قيمة يا وحماشة كتيرو مركا وحي مثلا لو تنسنا كهر تيري تيري يو حمان تيري اسكو من ماها مركا مثلا تدكا مسلمين تا أي ودنك كعس باين أي إماعذين أي علم أيسا لسعون بعد علي مركن كوكر مركن اللي ما ناي مركز عريضي اللي وجري ما اللي قاعد دي ما هين بل لباتوين بدنا اسكت كذي أرضي من موجي هذانا وحسوا وريكتي إن مساجد بدنا لفرتي ذات كل سؤال إسلامينا مسابقين القرآن كم يلاه لوجو القرآن آخر سك بدنيها أي تحيق هو لب بدنا وحياه كهذا يسكت كم إذا مركب
وضعه وحا بدلها يعني مسألة مركز بدلها يسوه واشي عالم كو أسبب بدلها أسبب بدلها يعني مرنا مركبة إنه غاد مر أحذي وإنه غاد مركو أسبب بدلها صح وإجتهاد وي ومسألة ذا بوصان شاقنا أصل كيذا وحيقول إسان تاي واقع ولذلك إن هدي لكن دار كفر دار الإسلام لقود لا فارنتا إن دتك عريري أدعاية محايا عريري هاد الشيء قيسي وحاك الدرن وحباك كرتي ما يسمها وحباك كرتي ما وكودين دون سؤال شو سويسو صعتها لكن إن وحن أوضة وحوي مسألة ذا مركا مسألوين اجتهادية أي أوفرين هنا نسك عن لصارين رحمة له كجرتو صح صح ذا سدتك أي أو أيجا مسألة عرنت هذا هادو أي أو قيميان أو قيمها هس قيميان أو قابيان مثلاً نعم ولذلك دين تان صالحة لكل زمان ومكان إلى قيام ساعة صعنيسة وحي جيد وقعي وحي وقتي الرسول عليه الصلاة والسلام قلنا تو قعي ما دام تاهر صالحة لكل زمان ومكان زمن كواقع إني لسعته أصلا وعلوم الله هلو ولذلك إلهي مجدد أصمي كل مئة سنة مثل الله هاي أفكار بدنا صوبها سيدي الإمام الشافعي وكلمة أردت فقه معاصر فقه فقه الأقلية ذا صوبها ودتك في دتك إني تقليد إسكا هذا عامة معها محيي لي وحيابها وقفك مسلم كا والله هاي ودينتا صالحة لكل زمان ومكان وهدي هدي مرة دين تليري إمام مالك وحلقها يا ان قول الفق هذا مرق قاركود ان مذهب كمالك كوير وحي قبي ارايكين والله ارايكين وها هو مساله دعينا لا هادلا وها لي ارايت لو حدث ولعلها لعلها هدي لك ذنب ولعلها هدي وحس دعان ما دعاي وحس ما دعاي حكمك اذا سيرادنا حنفتي باو بدناته ان لكن وحو يدعوها الهي قوم وصار ودجري مالك ودي دجري وحس دي دعان مالك دعان الهي وصار ولذلك علماء المعاصرين هذه المساله ذا وكهد لي ومعاصرين مكافير دار الكفر وبسيح الأرن حي كليهن أسبابه بارين ودار الرهاي محي النبي عليه الصلاة والسلام وقته روحيرين سواد الأعظم جردت كأن المسلمين ما اللي يسكون جيغر أول دول إسلام وين وخليف خلفاء ومضن الحكومة يسو إي دولة ذي يرى يراجر حتى عكسي نقطة السلطة ذو حاية شي دولة قال دولة ذي مسلم كان ضعيف نقطة ضعيف نقطة مركا مقعيد وأسبدلا يا مركا مركا أول حي دولته وحي كلسنا قومية ذي كلسنا يعني. كرسي. قومية ذي كلسنا مثلاً دولة الفارس أو كله وحي كلسنا قومية فارسية كلسنا. منك مركو في السلمان الفارسي مركو مسيحي قاعد يصير أحد يصير ذن أوجك طيب وقت يسوري إنسو ما يلحق يعني حري يلحق حري مرك دم إسلام كسوق له السلمان الفارسي. صحيح. إن مرك منك الدين تو تكبحه وحوها هني موجودة لك هذا وحلو عالمك حلو قولي هذا الدين هذا هيسته. هنا ودن كأج ماشي هذا وجوك تقول كلا جاي هجرني صحيح ولذلك نصوص القرآن كرساسة لا ذهب لا ينهاكم الله عن الذين لم يقاتلوكم في دين ولم يخرجوكم من دياركم نعم أنتم بالروم وتقصطوا إليه مع الله حي لا أصلك حال قل سي نك الدين تتقالك سوق هذا كاسا وحا وماشي هجوك تذاك هلا تن أصل كان وكوي الدين تونا أرسو ما حنك بنا كرنا دتك مركل الله في ريو يعني دد علماء أما ماشي هسجوكو أما مسؤولين وقاري كران حكمك مركو إلهي لي يا أيها الذين آمنوا لا تقتلوا الصيد وأنتم حرم ومن قتله منكم متعمدا فجزاء مثل ما قتل من النعم ماشي أنا أوجي ذا مركا يحكم به ذوي عدل منكم مسألة ذي وحلو يبي إني حكمك قاران ضد لا وقف لمن وقفوا عدالة وعميش هذا مركا ضدك إني قاري كران لكن شيخ علوم هذا أما هذا تام وهذا هذا دتكو ويس وابسلاً قف مركم مال سو جلوتي هاي أو ماشى مركز أو إما ذي بدنا واحد أو سوابسي أو مثلاً حلقية وإن أي دعي سوا شيخ أصولي أو كإما ذي مثلاً مال كلا ذلك مريخن كدي بدي سك إما ذي مسألوين كان ودتك أول شيء وافد واضي محو قدين وأيو أهل مكة أدرى بشعابها إنك استوى ذيك بعد خربكة ما دول لندن يهاد إسكوميديين مراكن كوكالي ملقيا بعسى يعني تهاي هذا الحين تتم بعيد عن على مثلا مسائل كقاس كبلد كاستوى ولا ليه كرقفكم نيك مفتي سلاو دافو صح مسألة لكن مرة قاركوا عكسي وهذا
علماء أفريقيا جوكتا لقيا بعدين قالت هلا سو جورة ده أنا يقول قالت أركيمبو سكلا دي لقى لفت كذا لكن مسائل قاس قال له هذا يعني وحياه فتوه قصو قرني كمتاعي في فتوه الدين واي نكو إله قدوانا نرجع المجر الدين تيس إنه كوكا الدنيا صحيح أو ولهذا أنا وحب الدنيا أنكو كذين المب هاي نبوه العق وحن بسيا هاي ملا مركا فتوه بحنين مركا تي في كمان إله درست أصمعي ناب لكن حب مده فتوه وحياه قصو قرني حكمي إن كوحيه يدتك كوحيه كلاها فرق فلان فرق فلان إن فتوه أساس وقلق عتيمبو والله الفرق دان وحاسب النساء نك بحكر مالها مركز فتوضن ساس ما فرقد عامة الناس يا قصي ساس مركا قلا وحس كديديس وديديس كحضوض مفتوضان أرنتان كحضوض أم علماء ما فتوضوا مركا وحير بعدين ما لو حرنات مركا علماء ضوض مركا فتوضوا لكن واقع هذا نعيان مركا فتوض الشخص يكون محرنا علمي يكون حرنته مصدر مركا إن لك لا صار قولك يقائلك مثلاً أنا وأعرف كده مثلاً أمريكا كهذا اللي ده بعدين كومنت بحناي أنا جاي وحي شيء جاي ورا أنا جاي عبد ضعيفة هاي وقال دمي كرا إن اجتهاد كي علماء كسوق جور وحانات عصبة كأنا معها وحاميلة قرين إنك مرجع ونقن كرا مركا لكن وحبا كتاعي أنا مكوح وحبا إن ال على قرينا يا مركا قاركود إنه أسيره نكام حوارك تسوق كأنه مركا مصالح نواجهها مركا قاركود مصلحة إيمان كرتو مرة قاركود إن أضيع شالي صوعي أنا واحد من مكبر أروك سنين بو حول شيء أثيك وحياة بها اللقوق هاستو حكم إذا علماء وحول يري أفريقي جوري كديسان دتك راهم سو جوري حاجة إيجار إسكولات كديسان المي حاجة وحقو ديارين هذا واحد وهذا أنت جو دتك أنت وجوه كرتا مرك مصلحة مصلحة بكورتي من الأولين كيف تاس مرك أنا وحير ضني ما في عنو إنه قف غلوب ضني ما في عنو سكست تبعاته إن مسألة الاجتهاد يتغير مركب بس ببدل آرائك إنكم على بري على جيابا إنه وحكى لفتوى كلا واقعة ولسوا أنكرت إن تي ماذا أنا مركب مسألة أو حتى كهل المسألة عصمها علماء كهذا أول مركب وحير النبي عليه السلام السواد الأعظم وبوحينها لسوا هجروا مركب دمنا وابدي إن هاجروا وحي يمد عهود قلفان عمر عن قطابة ومالف فرفوري دولة بدهم حاجر الدقال وقال لك أحذي لالك علي وأحذي لالك علي دار أحذي صوكر علي ووقتي والفير مركا حد وحان شاقني أول جنسية دات كل سنة دينك مركو إسلام أو شاكتو ماشي لك رعد ديني أنا قد دين تفارسة ماشي كتريسو دينك الأمر ابنه لكن هذا تواصل أصلح قالين وميلا دين تاد مركا هذا سبب هجرة أصل وحقه دين نينك الدين تيس وعبصر إنه هاجر هو نينك الدين تيس وعبصر إنه دين بيكون مجر بل أجر إنه هلا لغيا وحدو ودتك دين تفافيو ودين تجارسيو وهول قفت كرتي مسألة ذا أيضا مركا لغيا هلا يو مش عن مريكان كوكالي هذا سيء موقت ما دام شعائر تلقيه لا يدار إسلام وكلاو عياتري هذا ليه يتكورن دار السلام وكله نبضة كجرتو دار العدل وكله عدالة بكجرت ماشان وحياه نوع عاسة أنت ده الهيد ودار الإسلام ما يقنع العين مصطلح لا مشاحة في السلاح ولذلك أصل كفقهاء رفتوا أنت دار الإسلام دار كفر وقبين دار السلم دار حربي وبحيان دار نبضه ونقل لحي ضد قال نقل لحي ضد عن هشيز نهاي مركز دم بقى مصطلح بحي من دار الإسلام أي من مركز صح ومركي وافعفته وإسلامك مركز وحال رأي إسلامك وحوي يشر ودن ويشر مركز دم ودن ويشر أول نبي عليه السلام سنة ودن أسمية مكتم دين مكتم هل سوها جلو ودن أسمينا إسلام مركز ودن ويشر إسلامك وكوافع فقول فأرجد فتوح هذا دعي دولة بدن على فري ولذلك حتى مركز أركض دار البغي يجرت يدار ردة قالوا ردوين ودار يسمى يسأل ناجرين والله دار ردة الله قاس ما دارته لهم هاي الأحكام كرت ميسو وحكس تقسيمات كان أركيسو أحكام بدنا كرت ميسو قرتي مرك أحكام تاس أسبابها مرك حلي مع يسكو قلافي وكل سن هجرة ده كمدة وحكم جهاد كمدة هاي الدار الإسلام دار الكفر دار كلا صار فقاد وقارب عليين سيلو جهاد يلو جهاد مركب مسألة الجهاد كوا مسألة مهمة ولذلك دت كهاد أرجع حسده أو متطرفين طالع يعني دولة مسلمة الجهاد كوا قادم الجهاد كان هو دولة مسلمة الجهاد لو قادم معه قال مسلم الجهاد كده حلاك لو مسلم له إن الجهاد كوا قادم معه بل المسلم إذا التقى المسلمان بسيفهما فالقاتل والمقتول في النار نص كساس يقول لي النار تيجي لا ينلبض
صوتي قلها محيط دارتي وحكالي جان دار الكفر محايا شرع إسلام كله سكوم وحكم ماشا تيرسيين وان ذلك إني أقول هذا مسألة ده إيقاعتان مسألة ونص ومعها وتوقيفي معها واجتهاد واجتهاد يوالو وخلافي كلام أهد ما أفهمي شغل سيدو كاري شرار كمان تاو كاري مركا ميلاها لوظفة ليه مثلا لغو الشرائية إيقابها وعلى سيد أحفاليا قال إيه مسلم وعلى أحفاليا ديت كلا ديمت وين أما جويش أما كريستان أما مسلم أما كل واحد والبعض فاليو دين كستو وهيستي يكون ألا بقى قوم بدي دنبا مركا سيدا يو أنتو كلا شرركا تسالة هان دانك سوقاتو سي مثل سألة داس مركا أو طبقي كران داتك عريري قلينا يا ماشا مسألة داس أو كلا سيدا أو طبقي كران دول كفري إيه دول كالو يكون قيبنا يعني ميزان كمركو خلل نقضوا مسألة فقهاء قديمة رأيوا كل سين وضعين ولا يكونوا ولا عين وهذا كله كنات ذلك مركز مشغلة أنا وكو إيمانيس لكن مركز تفسح جديد إن الاجتهاد كالمسألة أيوة اجتهاد وضع وضع أيوة عالم كمركز صو كلاها أو قيب سنة ولذلك مسألة وحقو أركيسا كآثار الحرب يمركز لقهد لا أي دار الكفر إلى بهاي على كل شيء لكن هذا وشي أسبد لي عكسي نقد مرك اجتهاد عصبي وباهنت مركزته اجتهاد عصب ومهم أما مسألة يو إنك التحالف مع غير المسلم وبنانته أنت بعض القول بعض الفقهاء قبوا وبنانته قال أما ده أسكودين هين إنك هو كوضع شقيسان إن وح ومدع أنفع إنساني إذا أنفع هاي إن حي لي علاقاتك بأدين إلى إسلامك وإسلامك كجرتا حقوق ضدك إن الله ظلمين إن الله شقى نبض الله شقى وحسن الصلح إسلام كان أبو الصلح وخيرنا أمره مرك إن كذا كهشيت دوا بنانته النبي عليه الصلاة والسلام وحل حلف الفضول وبقيب قلي ساس الأسود اللي سدا وحلف الفضول الله وده لذعيته مثله أجبته هدا هدي لي وير لاين علي وأجيب له بقيب قلي مرك يو إنك وهي حقوق إنسان كذا حد ليس ومدن لو كلمينا أو بأذى لو إلى علينا وحسن إن لقاب قال واحد ذي ماله لكن مشكلة الحيمان إذا مركي دولة مسلمة أما ما الإسلام كحلوية له مركز قفقة وحواء لا بحاله نقنا أود ما لذا هم علي كرتاع في تذا أو شنطة لذا مليد مو ها وحواء مرك مرة أمينكم منكر فليغير بيته وما نستفى بلساني وما لم يستمر كعرب أنا كنت لهيت وحس ما أقولي مرك دولة ذي ذي وحن مركي لقى هذا لايو إن لبنا يو يو إن كمركو ده هاي المها يا لالين عمل دولت بدنا ديدي ومسلم ده ديدي حق حقه ولي وحو أقل شيء وقبكر وحو قبكر ولذلك عهود هذا تمد دع الأحد يا جمد وقفك إنه أحد قاس وفلي إسلام كقبل وآية القرآن كشاعر إن إنه قفك وأحد وفلي أما قال حق قال حق قالوا أما قلنا عادي إن حذيفة ويلك ويما أبي وحان قص دقاقنا مكرر أبي وحجري إن محد بنا الله قلنا محد نبغى نسمع أحد يقول وفولي أنا راعي هذه دقاقنا راعي مرك أحد قال حتى إن الفولي وبنات إيه شيخنا محكرت معي مرك مسألة ذا مرك دول كلا كلا قيبي دول قال دول مسلم مرك الله كلا قيبي مسألة ذا أيضا أنا بحال لي بنا دتك ومسألة ذا وكل إنايو قاسة دتك غير البيت كجوا محاما لا بحال مكبحان محايو حكرت مايو إنه يكون ولادن كو هذا دول قال أحكمتي دول إنه يهي دمبي يكون جوكته كم كجور معناه كم كجور قاصد العلماء ضد كجور ده هاي جورين أو إيه فدي وده هاي هل جور وكان كجورن أملا إنه صوف كذا أو دمبي كف كذا أو كوان دمبي كجوران مركي إنه قفك قرتو أنا دمبي كجور وأنا أرجع ضد بدن وركلبات كجو أو مركي خبرة إسكاقعتان وحكرت يكون عن ده هاي أول بودن قال جو أنا خيل بحقك دينا دمبي وين كجوري لا كفر لا اسم بعد الكفر عمله كله بس مرة ده مش هسأجوا وحي أسك سمينا ولذلك قفك كو دقناش كرتمي هذا ده الكفر تاني كاعد وحكرتمي شو بس ورقة قاعدت بس ورقة يكوب إني نقاعدت دولت قال أسكالها حكم تعذيمه حكرتم ماي دور شيء إنك غيب قشيد برمان كود إنك غيب قشيد وحين تذكر إيش صوبنا يان هذا نوع إله دار تان دار كفر وان هذا ترى حتى والدنبي وكجرا ما إسلام أصل الدنبي وكجرا ما قفك مسلم ك وحال ربا إنه أجاد وحن نص وح قفك الدنبي أمير كرت إلى واحد دين ويا شمهان دنبي كرها يجا ما هذا قف إنه سكتري والدنبي مع باجتهادك إنه كدن بعد هذا النص ما يزتها مركب وحن وحن يري دار النص له هاستمع وحكرت ما وحن يري إنه دقنات إقامة وادقنتها وعن شيء النص كأيد لك فهمه كنا مستضعفين في الأرض أهين لم تكن أرضها واجن فتهاجروا فيها وعلي يري دين تضعيف ما كنت هكهاجر والو قل يا مكو أهمه مفهوم مخالف كده حجوك وهذا
نسك وعدي حديث كاس مرسل وانا هنا ولبا آيات مركب بلاو قيدة ظالمي أنفسهم نعم. الذين تتوفهم الملائكة ظالمي أنفسهم قالوا فيما كنتم كنا مستضعفين في الأرض سازي. قالوا ألم تكن أرض الله واسعة عن مستضعف حكو جيدا نفتو الظلمين دينتي دبيق وين ظلمي وحوا قفك وحوا ظلمي أنواعك لبحا مكتب صحيح مركا مركي علتنا حكا نكتب مستضعفة هنا وانا لدي دني وانا الحوقي حوق أنا لقوها استيقظ جرا أنت أطلع جلها واسع مرك مرك خوفك ودينتي وعبصده فتهاجر واي منك وعبصين مفهوم مفقالك نسقى عاد حديث كي تتك أنا بريء من سكن بين ظهراني المشركين حديث مرسل واي وأكثر علماء ترى إنك استوى الشيخ ألباني ورواه كوسحي لكن علماء بدنا كوقال أفسن حتى الشيخ توسحي هذه لقاته براءة لسكو غلافكو حتى مرك لقاته الشيخ الباني كتاب رواية الغليل كسحيحي حتى براءة لسكو حتى براءة لسكو براءة براءة الدم النبي عليه الصلاة والسلام وحجر أنا بريء من سالقة ولاقة أنت مرك دين تبقى بحيد معها سيقول عندك براءة الدين معها براءة أنا بريء خالد وحجر بريء مما فعل خالد دين تبقى مسارد لكن دي قفوا قالي حديث أصله لكن حديث أجمع أكثر العلماء حقا إنه مرسل يعني وهذا حتى سنة كيس وكوشي كرا أدارت ما حكوا صهري مرك نص توقيف مجرو لول خيبين هاي مرك أن أرض لله اللي أرك يورثها ما يشاء أرض الله واسعة أرض مركز إله له إلى فين لقد كتبنا في الزبور بعد ذكر أن أرض يرثها عبادي صالحون مرك أرض إلهي ولي هاي أن أسباب تفوق هذا كل كلفتي وأسبدلي كرتها هو أسبدل شو هذا غالبا ذي الله ومسلم كي هذا ضعيفة لكن مسلم هو وإيمان دونه والعاقبة للمتقين سأوشى آية إيش يكتب مسلم غالبا ولا إيمان دونه لكن فترة أن أكجرنه حكم كذا اجتهادي وبهانته هاي إن الاجتهاد وعلم هذا معاصرين تاجتهادان وحلاقة صار أصله شيخنا حريرك كده حي أصل هام بضدك ودو إسلود النوليهين هل ميال إسلود الجينهين لكن حريرك كده حي قفك مسلم كأي قفك كلا الدماغ كلا هيستمثل نذكر كلا الدماغ أصل هان حريرك هس تدك المدام يقول كل كيسكود النوليهين مدعي على أصلك مسوى النبط نبط هو السلم الأصل في العلاقة بين الناس وإنسانك وحواء السلم والإنسان أولا بل سحيرا العلماء سلفا وخلفا حتى سلفا قبل على قد أصل كذا السلم هو أنا دينتي دين وسلم ولا إكره في الدين أنا قال إذا مركع قصرنا النبي عليه الصلاة والسلام مركوة حتى تطلق دينت وشيء جهادك وحكومة ماذا دينت الدفاع معناها دينت الوسوء قريتك أصل كساس هو ده قال كان دينت سوق المعه دين تمرك قاعدة دين تال ال الدفاع سيدا دبا إن وإن دين تكريس على ربع أصل إياه هاتو إن وسيدو كله نصوص توحي شيء يسا إن حتى النورها نبي عليه الصلاة والسلام ودي دي نين نسق قاتو وكوشيش برتو حيوانك حتى ولدي سلموا أصل نورها نبى أصل كذا على قدر كذا حيس أصل كذا سلموا حرب يقو إيمانا يا مركو وحلا سكو قلافة أصل قلافة سلم من رحمة شاتر ما هي تري إنك أون حارستو إله بأون حارستو أساسوي خدنا ولا وادي دكو كو حكو شبرها كو فلارت كو برنا وادي نبالي سلام سلام مرك الأصل كون كان أصل سلم يعني أنا قد حي تقال كو وفرع ونقلا شيخ سيدوك لي إن قرآنك وحي كجرت السلام نبضة نعم. فرتني أفرتير ماشى كلمة حرب قد يالك اللي حجر كلك جيترتو مركب تاسل أفرتير كذا سمد وفرتني نعم. أفر خلاف كم تقلنا أصلك إن السلام تهدين تي النبضة أصلك قفك صوغة للنبضة أصل قفك كان أصلك إنه النبضة وهذا وإلا أصلك هدو ودقالك وبلابن